اٹھے ہیں، منہ شو کونی دھوتا، تھکے کھڑے ہیں۔ اندر وینے ݙیکھ کون کون ٻیٹھے ہیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ عتیق بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ کیسے ہیں آپ؟ تنویر بھائی۔ وزیر اعظم دے تلے سلام تے یار۔ وزیر اعظم دے تلے سیکرٹری ہن۔ وزیر اعظم دے تلے سیکرٹری ہن۔ السلام علیکم۔ وزیر ہن۔ آج ولاگ نہیں بناتے، کچھ سیریس ڈسکشن ہو رہی ہے یار، یہ مزہ نہیں آئے گا پھر۔ صبح صبح the time ہے، ناشتہ کریندے پئے ہیں۔ اڄ صبح جلدی اٹھے ودے ہاسے، یونیورسٹی ونڄݨا ہئی تے ولا کلاس لیٹ تھی ڳئی 2 وڄے۔ میں یونیورسٹی تھی کے ول آئے، کپڑے وی چینج کیتے، ناشتہ کریندا پئے، کریندے ہوئے ساتھ بسم اللہ کیتا، کلے کلے کریندے پئے۔ ناشتہ تھیندا پئے ساݙا اتنا۔ یہ چیک کرو۔ السلام علیکم، میں تہاݙا اسامہ ملک، سݙے پئے سارے یوٹیوب چینل جڳہ دا منڈا تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کریندے مزاق نویں ویڈیو شروع۔ ٹائم تھی ڳیا ہے 2 دا تقریباً، گھڑی نہیں ݙسدی پئی۔ ویندے پئے ہیں یونیورسٹی، ساݙی 2 وڄے کلاس ہے، ونڄ کے کلاس گھندے ہیں تے یونیورسٹی دا ماحول وی ݙکھیندے ہیں تے اڄ دی روٹین وی شیئر کریسوں انشاءاللہ۔ گھروں نکلے ہیں تاں طبیعت خراب ہے، آ وینے میڈیکل سٹور تے توں پیناڈول دے ݙو گولیاں گھندے ہیں۔ ٹائم تھی ڳئے پورے 4 وڄے the, class ہے پئی ہک، او کلاس کیتے 2 توں 4، ہݨ اساں فری تھی ڳئے، ہݨ ساݙی کوئی کلاس کونی، ہݨ گھر ویندے پئے ہیں، کیونکہ اتھاں ٻاہوݨ دا کوئی فائدہ کونی۔ نال دوست ہی پئے، اسد بھائی ہن انہاں کوں ڄاݨدے ہوسو تے اے وی ساݙے دوست ہن ٻہوں پیارے۔ گھر ویندے پئے ونڄ کے اڄ وال سٹریٹ کراوݨے، تساں ݙساؤ بھئی وال سٹریٹ کراوݨے چاہیدے، کافی زیادہ رف تھئے ودے۔ اے ساݙی یونیورسٹی دا ماحول ہی ہے، چھوہریں شوہریں تہاکوں نظر نہ آسن ایجھے ویلے اتھاں۔ آ ڳئے ہیں پارکنگ دے وچ، تے جیڑھا نیکسٹ ولاگ آوݨ والا ہے نا، او کافی زیادہ سپیشل تھیوݨ والا ہے، کیونکہ تساں میرے وال ݙٹھے ہوسن پہلے چھوٹے ہن، میں سٹریٹ کرن کیݙے پیارے لڳدے ہن، او سارا پروسیس میں ݙکھیساں، تے جیڑھی کریم استعمال کرݨی ہے، کتنے دی کیا ہے، کتنا خرچہ تھیندا پئے، او ٹوٹلی او ولاگ دے وچ ہوسی۔ تاں او ولاگ بالکل وی سکپ نہیں کرݨا۔ اس ولاگ دی تاں ݙسیندا پیاں بھئی جیڑھا ݙیہدا پئے تاں اوکوں پتہ ہووے بھئی اڳلا ولاگ او آوݨ والا ہے۔ نہیں تاں کہیں کوں نہیں پتہ ہوندا تاں سکپ کر چھوڑیندے، تے کہیں کہیں کوں شوق ہوندے وال سٹریٹ کراوݨ دا تاں او وت غور نال ݙیکھسن۔ تے اوندے بارے کوئی معلومات گھنݨی ہوسی تاں میں ڈسکرپشن دے وچ اپݨا نمبر ݙے ݙیساں، میرے نال رابطہ کر سڳدے ہو۔ یونیورسٹی نکلاں تاں آ ڳیاں اتھاں سانجو صاحب ہن کوں انہاں دعوت ݙتی ہوئی، میکوں ساݙے کول لازمی چکر لا کے ونڄے، میں کہ سب بھرا دے تابعدار۔ السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو سائیں؟ الحمدللہ۔ ٹھیک ہے۔ تساں سݨاؤ، خیر خیریت ہے؟ گھر بار امن سکون ہے؟ بھائی جان۔ وعلیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ جی، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، تساں سݨاؤ؟ نویں موبائل دی ٻہوں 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 مبارک ہووے۔ آف کیمرہ تاں کافی واری ݙے چکے ہیں۔ میں کہ آن دی کیمرہ ݙے کے ݙیکھوں چا۔ سر، بہت شکریہ آپ کا۔ جزاک اللہ۔ بیٹھیں سر۔ آپ اتنی محبت سے بات نہ کیا کریں، آپ کی بڑی مہربانی۔ یہ ہمیں نا، وہ جیویں کتے کوں ݙہی نہیں پچدی نا، ساکوں عزت نہیں پچدی۔ عزت نہیں پچدی، وہ حساب ہے۔ ٻیا سر، تساں ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ ساندی یار، ݙینہہ بڑی چٹا تھیندا ویندا، میں سمجھ نہیں، سیریس ڳالھ ہے یار، مذاق توں ہٹ کے۔ ساندی رونق لڳی پئی۔ رونق لڳی پئی ہے، چہرے تے نور آندا ویندا ہے۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اے کم تے ڳیا ودا ہئی تاں اے آ ڳیا ہݨ۔ نال حال وال ونڈینے ہیں۔ تے باقی میں ݙو چار کلپ رات دے بݨائے ہوئے ہیں، پہلے تساں او ݙیکھ گھنو۔ چارجراں دی لائن چیک کرو تساں، پنج موبائل ہن تہاݙے بھرا دے۔ اڄ اساں ولا اسے اپݨے پراݨے گھر اچ آئے ٻیٹھے ہیں۔ قاری صاحب ہوݨیں اڄ اپݨے ہتھاں نال تے کنوارے ہتھاں نال سپیشل بریانی بݨائی ہے۔ انہاں سب کوں انوائٹ کیتا ہویا ہے، اوہا کھاوݨ آئے ودے ہیں۔ قاری صاحب ہوݨیں آپ نماز ڳئے ودن، اساں آئے ٻیٹھے ہیں۔ آ ونڄن بعد بریانی کھاندے پئے ہیں انشاءاللہ۔ چاولاں دا دم کھل ڳئے۔ قاری صاحب جلدی کرو، ہݨ صبر نہیں تھیندا پیا، یقین کرو۔ ہݨ کم خراب ہے نا؟ کم خراب ہے واقعی۔ ہݨ شام اساں کھاسوں انشاءاللہ۔ ہک داݨا چکھو چنڳا، تسلی تھی ونڄے چنڳا۔ قاری صاحب ہوندا ہے نا؟ ماشاءاللہ۔ ایچ ڈی ہن انہاں دے۔ جی؟ ایچ ڈی ہن، مزیدار۔ دسترخوان لڳ چکا ہے، منہ چوں پاݨی ہے، قاری صاحب دے ہتھ دے بݨے ہوئے چاول ہن پئے۔ ماشاءاللہ۔ قاری صاحب، اجازت ہے، کھا سڳدے ہیں؟ اجازت ہے، بسم اللہ۔ اے قاری صاحب دے ٻہوں اچھے دوست ہن پئے، سارے وی دوست ہن پئے۔ ݙو چمچے نال۔ اڳوں اللہ خیر کرے۔ مولویاں کوں مٹھا تاں پسند ہے، لیکن چاول اڄ کٹھے ٻہہ کھاندے پئے، ݙیکھاں کیا بݨدے۔ مرشد، ایویں نہیں؟ جی ہاں، بالکل۔ چلو کھاؤ، بسم اللہ کرو سر۔ بریانی کھاوݨ توں بعد سارا دل ہے چاہ پیوݨ تے، تاں ݙودھ گھدی وینے ونڄ کے چاہ بݨینے، چاہ پینے۔ اساں آئے ہیں تاں پاݨی پہلے بڑکدا کھڑا ہے، وچ ݙودھ سٹ ݙتے تے بس 2 منٹاں دے وچ چاہ ریڈی تھی ویسی۔ ایویں نہیں قاری صاحب؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ چاہ ساݙی ریڈی تھی چکی ہے۔ پیندے پئے ہیں، قاری صاحب ٻہو نا، کٹھے ٻہہ کے۔ اچھا، ٻہو، ٻہو۔ راتی اساں ستے پئے ہاسے تے ساکوں آواز آندی ہے ٻاہر کھڑکار دی، جیویں ہک ٻئے کوں کٹی ماری ودا ہووے۔ ٻاہر آ کے ݙیہدے ہیں تاں اے ٹرک کوں روکی کھڑے ہن۔ اے کیوں روکی کھڑے ہن؟ اے ایل ڈی آلیاں دا ٹرک ہے پیا، مطلب جیڑھے ٻاہر سٹال لا ٻہندے نا غریب، جیڑھے دکاناں دے افورڈ نہیں کر سڳدے بل شل، تے انہاں کوں چا ویندے نے۔ اے غریب عوام نال ویسے ظلم ہے پیا یار، جیڑھا ہݨ مزدوری کریندے انہاں اے سارا سامان چا کے ویندے پئن۔ اے ہݨ شودے بس منہ چا کے پچھاں ول آندن، کیا کر سڳدے بندے؟ گپاں شپاں لاوݨ توں بعد ساݙے واسطے چاہ آ ڳئی ہے تے کیک، ناشتہ ساݙا ہے پیا ہلکا پھلکا جیہا، ونڄ کے روٹی کھاوݨی ہے۔ میں رات 11 وڄے روٹی کھادی، حالے توݨی ولا روٹی کونی کھادی۔ اے ہݨ چاہ دا کپ پیندا پیا تے نال کیک ہن پئے۔ کھاندے بتاؤ، ست بسم اللہ کٹھے کھانے، نہیں تاں اساں کلھے کلھے کھاندے پئے ہیں۔ سیال ہے، کنول ہے، پروں ہے، ساندھی صاحب ہوݨی ٻیٹھن۔ تے اڄ دے ولاگ دا کرنے تھیا، اگر ساݙا ولاگ چنڳا لڳا ہووے، ساݙے چینل ضرور سبسکرائب کریسو تے آوݨ والی ویڈیو لازمی ݙیکھسو۔ تے اڳلا ولاگ بالکل سکپ نہیں کرݨا، او تہاݙے واسطے انفارمیٹو وی ہے، تہاݙا فیورٹ وی ہوسی انشاءاللہ۔